السلام عليكم ورحمة الله وبركاته صاحب يال سودو هذا ملك سودو إذا كنت تابع آدي أدب مزدا وشنا فيديو جن مركو بعد إمر الله بيرك كسبو هذا جاي يوم هذا على صاحب يال محمدوريا عاو هنا من اللي بدأه ويل كان هذا ركتان ويل كان هذا ركتان هو تحقيق لي محمدوريا عاو ولا عضو رسمة يسمي هنا إذا كشة كي يقولي ولا عضو سمو حيك العضي مجال هذا مدشة يك العضي ويل كان هذا هو كنت بضيعنا يا كار وهر الحالي ووح وهر الاسمي أيو كنت بضيعنا يا سيدا دوكتين با واهرا واحد عضي ويل يوغاردي اسمي باها مس وحوها نيجيريان باها دونا ويل كيهات كور سودانيس كاها كبان عدان كا يمان جرت باد كرانا يسان مانا واكا با مقال كيسي ويل كاسي ايا واحا اسمين جرا ساقو عادي او حسكي ساقا با انو اسكار دقا قفو هالان وليوانا قرآن كمان مركا قارو الاخرين جرا سيدا قفو هالان مركا سيدا دوكتين ما قفو هالان di wax laga soo qaaday dambina laga ma qoro markaas agu laakiin taas muuna ahayn u britain green ay amuu jiray oo jira ayu aha wuxuu sameen jiray ta kale life ee frequently ama markaas taa oo joog kale joogsan ayaa soo gali jiray soo iska dhigay qof aan miirkiisa joogin oo waara wuxuu ku doogan gaban jiray sidoo kale quraanka ayuu akhri jiray oo maaratay de iyo adkaaraha iyo waxaas iyo aan dhahay adigu uu akhri jiray hadaba mararka qaar ayuu wuxuu akhri jiray haddii doono sid خالدان اما سنتو كنتو قنم اما سيوه الواليه وحو كلو سمين جري در واساقايسان او غوغو آن ايو سوحن جري وحو نتيج جري ميلاها قاشنك حدا بويل ايا سميه كاركي او ويل كاسي حقلي الله سمالي بمحي والان ده ويل كاسي وحو اسكاريك ايام انا قف والان در ايا وحو سوحن دي واساقايسان وحو تيج ايام ميلاها قاش مضا وحو اسكاريك ايا قف مقانا تشوغا لكن قف كاسي وكاقدوانا قف كاسي وحو سوغري تري لايف مر والبا wuxuu kala akhriin jiray quraanka iyo adkaaraha iyo waxa uu akhriin jiray marka kanu laakiin waxa ma akhriinaye wuxuu iska dhigayaa uun yaana kaarkaas uu wiilkaasi xuqday ayuu si toos u xuqaraya sida uu tahay kaarka caadiga hadii mar la gashto iyo mar labaad lagu ceshan karo hadaba qofka bini'aadamka waxaa fiican in uu aragti la imaado asagu fakaro waxyaabaha dadka ay ku soo raaci karaan oo asagu la imaado waxa laga yaabaa qofka bini'aadamka in uu leeyahay talent balse asagu ma is ogeyn xataa haddii aad ugu talent lahayn waxaa la sameeyaa xoogsi xagga caqliga ah laakiin aanad yacnaada nafsadaada iyo maarta shakhsi ahaantaada wax u dhimayn tusaale oo kale waxyaabahan adiga maanta waxbay kuu dhimayaan waxyaabaha duqannimada macnaha fikrad xumada iyo aqal xumada yaa ku gelinaysa laakiin waxyaaba waxaa jira maskaxda iyo caqliga mararka qaar aad adeegsatid ay maaratay very sensitive ay tahay dadkuna ay maaratay kugu soo raaci karaan waa maadaama oo ahaa doonaysid inaad dadka intentionkeeda aad hesho dad badan ay ku soo falow gareyaan kadibna aad noqoto waxaa la sameeyaa inaad afmaal noqoto waxaa la sameeyaa in aad maaratay warbaahinada iyo meelaha maaratay publicada aad kasoo muuqato otomaatikal dadku khasab ay ku baranayaan waxa aad kalood samayn kartaa dadku waxyaaba ka badan ayay sameeyaan tiktok hadda dad live soo gasha mar walba waxna aad kusoo gudbiso adigoo soconaya xataa heesa cadiga la isku soo dubaya aragtana ka soo dubaya si luxayaan dadka qaarba aan ku noqdo weligood ayagoona haddana aan noqdo sidaa awgeed waxba ka sheegi mayno wiilkaas laakiin kaar maaratay lasoo xoqday buu ku daalayaa sida oo kale haddaba hadaan suwiilkan macnaha ma garanayo macnaha waa gabadhii haykal magaceeda muxuu ahaa adoono magaceeda ma xasuusto wallaahi laakiin garan maayo inuu fiidiyaasha noocan oo kale waxaan yacnii aad aragteen idinkaba waa idin kasoo hormoodaan boqolkiiba boqol marka otomaatikal heesta marka aad maqasho ama dadla soo duusaar waxaa kusoo gelaya ama kugu soo dhacaya qofta la soo qarxiyay macnaha qof baa xumaantiisa la faafinaya laakiin aan waxbaan uma jeedaba wiil uma arka wiilkaana de wuxuu ma aragno cadayn uma hayno xumaan u samaynayo ma aragno hees baa lasoo duusaaray gabadha sawirkeeda lasoo soo wiilka sawirkiisa lasoo daaray waxaasna waa khalad qofka bini'aadamka dadka laguma xadgudbo waxa waa khalad aad samaynaysaan dhalinyarada macnaha waxaad samaynaysaa jeeda waxaan waa khalad boqolkiiba boqol waa khalad maalintii waqaa ilaahu ku weydiinayaa mas-uuliyad baa ku saaran islaamnimada dadka iyo wax kasta adiga mas-uuliyad baa kaa saaran marka waxyaabaha qaar dadka inaad ku gelfin weeyaan waxyaabaha dadna tusaale oo kale adiga dad afka been ka sheegto waa dembi waa lagu sheegay sidoo kale haddaad waxyaabahan oo kale beenta aad ka been abuuranaysa dadka dii maalintii waa gidgelaysa waayahay waa su-aale
حقيقة أيزا مركا سكوب النوب أو حياة خلك أما بنتها دكتور كشيء بس كده بس ده أوكي وحان معناها ليه لها قبرنا نقدر كيسان وقبرنا ده تلو في معناها هذا بالله already هو عن عن لاي إيه أنت اللي هو عن عن لاي قبرنا أنا عرفت إن أنت ما كل اللي هنا ما في أنا أنت الشرع الله سبحانه حتى قبرنا سيد سكوب جاني سيد مقالة أحمر المهر هذا أنت لاي سيد مقالة أحمر سيد سكوب صار جاني سيد سكوب كوي هذه المهر أنت لاي عنك وضع اسمه الله جاني لو هذا حمك تتنو أكتين الماء أنت مركي اللي ليجين أنا هكذا جنا ترى فنا ده السنينا ما العمل هو درا مسكح يا جراد كظهر اسمته عقله هي عشان وحبر شيء عشان مركا أنا قاديون عقله هان ينت أروح كفاية سنة يجيب علمي ما دمنا على الحين دي والد كسمي ما ضايل هذا ما قرا معي سلا أوجد حق وحجر الماء والد مسؤولين أنا قادرتي مركا ذوينا الماء قادرتي أنا احترامه هذا اللي تدينه مارتي واحترام جونيا يا حشمة جونيا وراك يعني سلام نبدا ماشي معنا وبكا مارتي وراك سلوية كان وكوتشو وحالا سمايا منو كانت يري هي ايا وحالا كانت ساحك الدين يا مادو سدا وكان كمان يرتا انت معنا تيك توك برا تيك توك بري اخر لما قال هي بل معنا مال حنبة ظهر سيريسا وحا منو كان وحلو برباري ايا نقنيا مركا ايضا انت لك مركا وحلو برباري سيغاشن تير مركا نقطة سيغاشن نقنيا سوايها مركا المهم أنت ممكن لليجين خلاص برا نيك هذا يديك توصل لعضو هبرنا حياة بس تبعفك تبغى تطلع أنا ضيع والله يبسك سوق الواحد أنت هذا سكرين هو يدي أبي هذا ديك وحنا وضو والله أنت سوق الشكر باش مكا حياة بس أنت اللي إله عنده بعثت أنت اللي أنت اللي إله عبت أنت اللي أنت يقول عايش ما في منظر هذا أي معنى لو بعثت هذا واحد اللي أنت اللي إله عين كان قرشان ده حياة ومناجع السماية المانة هدا يا سيدان فضلا ده ده شو ولا مغلى ساعة كورد سيدان ده هذه تبوم من الآن والله سيدا أوجد يعني أحب كل شيء من نويل كاس لكن كار مارتي الله صح علي بوك دالية سيدا أو كلا حتى بعد أن سويل كان معنا ما قرنا يا معنا هو كوردي هايكل ما قاعد أقول ما أدون ما قاعد ما حسيت والله لكن جرن ما ينو فيديوهاش ما أنا كلا واحد يعني أضعركتين إذا كبا وإذا كسر معظم قول كيف بقول مكة أوتوماتيك الهيئة استنى كأن مقش أما ضل صوت وصار واحد كسوق ليه مغوص ولا عيا قتل سوق رحية معنا قطع ما يتسلفها في رحية لكن أروح ما رمت شذبة ويل ما أركاهم ويل كان دي وحية ما أرجنو عضينه ما هنو حمار وسمينه ما أرجنو هيئة بلا صوت وصار كبرد سوق كيا لصوص ويل كسوق كسر صوت داري وحاسنا وخلاص قف بناء هذا كا تتك لو ما حد وحوا خلط اسمينسان بل يرد معنا وحا سمينسان شيدا وحوا خلط بقول كيو بقول وحا معناته قويله وكويتينيا سويد بو كسارن سلانو ددك وحا كاستادي سويد با كاسارن مكو خيابا قار ددك ان اد كو غفنويان خيابا ددنا سوالو كلا اد دد افكا بان كشكت وا ودن بو لو شغل سيده او كان حتى خيابان او كلا بانتا اد كبان ابورن اس ددك تي مالته يوم قح جد جليت وياه وا سؤال حقيقه ايسا مركا سكوب النوب أو حياة خلاص كي أما بنتها دكتور كشيء بس كده أوكي وحان معناها ليها قبرنا نقدر كيسان وقبرنا ده تنور في معناه